دیکھو، اتنا پاݨی اندر ہی پورا ایریا وی نہ پئے۔ اے ݙیکھو، پورا فل تھی ڳیا پاݨی نال۔ سنگت، السلام علیکم، کیا حال ہے؟ خوش ہو؟ یار، اڄ 25 تاریخ ہے، کل 26، 27 تاریخ تک بارش آندی ہے۔ اتنا بارش، اتنا حد کوں زیادہ ہے اتنا بارش۔ دیکھو پاݨی وغیرہ ہے، بارش کرتا ہے، پاݨی وغیرہ بھی چیک کریں تو دیکھو نا کتنا پورا، اے ݙیکھو نا، فل تھی ڳیا ہے، مطلب پورا ایکڑ ہے پاݨی دا فل تھی ڳیا۔ اے اسکول پورا ڈھاݨ تے پاݨی دا، ݙیکھو نا۔ اس کوں روڈ وغیرہ بھی چیک کرے ویندوں۔ اے کمانداں وغیرہ سب فل تھی ڳئن پاݨی دے، کمانداں وغیرہ، ہوا وغیرہ چلدا پئے، کمانداں وغیرہ ڈھے ڳئے پاݨی نال، منا کماند مکوڑا وغیرہ فل لڳے پئے۔ بارش چیک، روڈ وغیرہ فل لڳے پئے۔ ݙیکھو نا، پاݨی ایویں سپیڈ نال وہندا پئے، ایویں سپیڈ نال وہندا پئے کہ سیلاب دا پاݨی نہیں ہوندے۔ اتنا بارش دا پر پاݨی تیز ہلدا پئے روڈ تے۔ ݙیکھو، پاݨی چیک کرو۔ انجوائے، مزے، مزے کرنے ہو یار۔ اوئے ہوئے، کیا ہی بات ہے یار۔ پاݨی چیک کرو، ݙیکھو۔ ݙیکھو، ادھر تک پاݨی میرا جنگھے تک پاݨی آیا لے۔ ݙیکھو، میں تاں روڈ دے اتاں کوں پاݨی آندا پئے۔ اے تو چیک کراواں میں۔ یار، اے تو میں ݙیکھاں میرا ڈھورا فل تھی ڳیا میرا پاݨی دا۔ اے ݙیکھو، فل تھی ڳیا، اے ݙیکھو پاݨی دا صفا۔ کھائی لڳا پیا ہے، پہلے بارش نال ہی فل تھی ڳیا۔ اتنا پاݨی آندا پئے، اتاں کوں پاݨی سارا اپݨے ڈھورے چ ویندا پئے پاݨی۔ او ہو ہو۔ یار، ڈھے پیا، بچ ڳیا۔ پاݨی چیک کرو، کتنا سپیڈ نال آندا پئے۔ اے پورا ساری وغیرہ مل کے فل تھی ڳیا پاݨی دا۔ اے پاݨی چیک کرو، کتنا سپیڈ نال آندا پئے۔ ایرے لا جو اتنا پاݨی آندا ہے، پورا مطلب ایرے وی نہ پئے، اینوں پورے پاݨی وغیرہ ساری لے۔ پورا نا ݙوجھی بارش دے رسنے پر 27 تاریخ ہے۔ اڄ دا ویڈیو ٹائم کرݨ میں دوست لائک سبسکرائب نہ کیتا، مہربانی کر چینل کوں لائک سبسکرائب کرو۔ سردی خاص کر کو تاڑ وغیرہ کرے سو انجوائے کور کیتے سے۔ 1 hour later. اگر یار بارش وغیرہ وسدا پیا، ماحول وغیرہ صحیح نہ نظردا پیا، ہݨ بارش وغیرہ بھی رک ڳیا، ہݨ ماحول بھی منا چیک کرویندا یار، بس صرف فصل وغیرہ رادھی کھڑا سے، اے ساری وغیرہ، اوہا بھی منا پاݨی دا صفا فل تھی ڳیا، کھڑے بنے اوہا بھی پاݨی دا فل تھی ڳیا، ہݨ فصل وغیرہ بھی ماحول بھی چیک کرویندوں، پاݨی کتنا منا علاقے ساݙا کھڑا لے۔ اے چیک کرو، روڈ وغیرہ صفا ختم تھی ڳیا، اے مٹی سارا منا روڈ مٹی نال فل تھی ڳیا۔ اے ݙیکھو، فل صفا، اے جیکا بند ہے مٹی نا، پورا منا بند والا مٹی روڈ تے آ ڳیا، منا مٹی نال فل لڳا پئے۔ اچھا، اگر اے سو کھݙا ݙکھیندا پیا، میں او سو چیک کراواں، پاݨی دا صفا، او پاݨی نال فل لڳا پئے۔ سو میں فصل وغیرہ چیک کرویندا، او بھی یار میرا ساری وغیرہ رادھی کھڑا، 7 8 ایکڑ، او بھی منا جو ہک، ݙو، ترے ایکڑ منا سوا ہیٹھی تے نا، او پاݨی نال فل تھی ڳیا۔ اے ݙیکھو نا، اتاں اڳلا پاݨی ہے، جیکا سامݨے جیکے بندے کھڑے نا، اے گیپ بݨیا لے، او پاݨی سارا اے اتھاں ہی ویندے، اے والا اتھوں ہیٹھوں موگا ہے، موگے کنوں پاݨی ٹرپ تے والا اے ݙیکھو، پورا فل تھی ڳیا پاݨی نال۔ اے جنتر وغیرہ راہدا پئے، جنتر وغیرہ کٹ ڳئے نے پہلے، اے پاݨی دا پورا ݙیکھو فل تھی ڳیا۔ کیڑے گنجا؟ امدا، امدا پیا۔ اچھا یار، اے ݙیکھو، ساری وغیرہ بھی پاݨی نال فل تھی ڳیا، صفا ݙیکھو نا، اے بھی ختم تھی ڳیا۔ شالا بچے یار، اللہ کر بچ ونڄے یار۔ اے پورا او تو تی او اتنے تک منا پاݨی نال فل لڳا پئے۔ اے ݙیکھو، کماند وغیرہ راہدا پیا، کماند وغیرہ سارا ٻݙ ڳیا۔ اس بارش دا پاݨی کوئی کیسے سیلاب وغیرہ آیا یار، کتنا ݙیکھو، اے تاں سڑک کا برابر تھی ڳیا پاݨی سڑک نال۔ اے انجوائے کریندا ودے گنجا۔ کیا حال ہے گنجا؟ اے ݙیکھو کھݙا وغیرہ کھٹیج ڳیا بارش نال۔ ہاں با، فنڈ ملسے، ملسے۔ او ݙیکھ یار، او غریب کیندا پئے۔ کر کلوز کری۔ او کہندا پئے یار مدد وغیرہ کرو، سرا کرو مدد وغیرہ، او کہندا پئے کرو یار، سرا بارش نال صفا گھر وغیرہ ڈھے ڳئے۔ ہاں با، ہاں، مدد تھیسے، مدد تھیسے، بس رو نہ زیادہ ہݨ۔ ݙیکھدے پئے یار، فل لڳا پئے صفا یار، غریبیں دے گھراں وغیرہ پئن، او وی ڈھے پئن۔ اے کماد رہدا پیا، اے وی صفا تباہ تھی ڳیا فصل۔ اتاک آلا پاݨی، روڈ آلا پاݨی سارا ایں چمدا پئے، جیڑھا ساری وغیرہ رہدا پئے نا، ایں ویندا پئے، اے ساری وی فل تھی ڳیا۔ جیں دوست چینل کوں لائک سبسکرائب نہ کیتا، مہربانی کرو چینل کوں لائک we کرو، سبسکرائب وی کرو۔ A few moments later. ساکوں ہیݙے یار علاقہ چیک کروایا سے، پاݨی دا فل تھی ڳیا۔ ہݨ جیکا عید نماز وغیرہ پڑھدا سے نا، او وی پاݨی دا فل لڳا پئے، او ساکوں چیک کرویندوں۔ اے ݙیکھو، اے چیک کرو بھائی جان، چیک کرو۔ اے ݙیکھ پاݨی دا فل، اے صفا فل لڳا پیا۔ اے ݙے اتھوں منا گیپ بݨا ڳیا، اتھوں پاݨی، ایہا پاݨی نکل تے روڈ گھن تے او کھݙا فل تھی ڳیا نا۔ اے پاݨی دا منا فل لڳا پیا، آہستے وے ڈھا ستھرا۔ اے پاݨی دا فل لڳا پیا، اے پاݨی ہے نا جیڑھے گیپ بݨ ڳیا، کھݙا بݨ ڳیا، واٹر بݨ ڳیا۔ توں منا بھلا اے پاݨی روڈ گھن تے او کھݙا منا اتھاں ہی ڳیا، او منا سارا پاݨی، اے پاݨی منا اتھاں ہی ڳیا، اے جیکا کھݙا ہے نا یا ہکا برابر تھی ڳیا پاݨی نال۔ اے ݙیکھو ریسلنگ ہلدا پیا اتھاں، انجوائے کریندے ودن۔ واہ، ہیں؟ اے کماد وی پاݨی دا فل لڳا پئے۔ اے وی تساں چیک کرو یار، کھڑے رستہ وی کونی ہے۔ اے وی کتنا کھݙا کھڑے ڳیا۔ اڄ اتنا بارش تھیا، اتنا بارش تھیا، پورا منا کلاک کھڑ ڳیا، پورا کلاک کھڑ ڳیا بارش۔ تاں اساں زندگی بھر اتنا ایجھا بارش نہیں ݙٹھا سے۔ پورا کلاک بارش اڄ کھڑ ڳیا۔ اے ݙیکھو، فل لڳا پئے کماد سائیں۔ جیکا بیماری وغیرہ ہے، ملی وغیرہ بیماری ہوندا نا کماد وچ، اوہا منا ہݨ ختم تھی ویسے گھݨا کر۔ ہݨ بیماری کماد کوں گھݨا کر نہ گھنسے۔ ݙیکھ رہے گھݨا کر تے ڳل ویسے کماد یار، ݙیکھو پاݨی کتنا کھڑے۔ جیکا اے فریم ہے نا، اے کھڑے کلوز کر ݙکھاؤ، تمام اتے لڳا ہے، اے وی ٻہہ ڳیا بارش کنوں۔ ݙیہدے پیو۔ سینری چیک کرو، ݙیکھو سینری۔ کتنا ماشاءاللہ خوبصورت سینری ہے۔ اے پورا ݙیکھو، اے وی کماد ہے یار، ماشاءاللہ قد آ، وݙا قد آ سنا، ہوا وغیرہ وی ہا، بارش وی ہا۔ کماد صفا ہکا برابر تھی ڈھے پیا۔ اے وی پاݨی نال فل لڳا پئے۔ اے چیک کرو نا، کماد ڈھے ڳیا۔ اچھا یار، اتھاں میں ہرݨ دے واسطے، ہرݨ وغیرہ دا گاہ وغیرہ رادھی کھڑا ہم نا، او وی صفا فل تھی ڳیا، او وی ختم تھی ڳیا۔ یار، اتھاں وی ونڄ نہیں سڳدا، ولا وی کوشش کریندا، کیونکہ سائیڈ کوں گپ لڳا پئے، سلپ تھی سڳدا، ڈھے وی سڳدا۔ سینری چیک کرو۔ اللہ کرے ہرݨ لائی ہے، گاہ وغیرہ رادھی کھڑا ہم، اللہ کرے بچل ہووے۔ سو چیک کرویندوں۔ رستہ وی خراب لڳے پئے یار، کیا کروں؟ او یار، شٹ۔ ایݙے سو آکھم نا، رستہ صفا بیکار لڳا پئے۔ اتوں جلاں یار۔ اتوں صفا رستہ بیکار لڳا پئے یار، بارش وسیا نا، نرم تھی ڳیا۔ اے وی میرے ݙیکھو نا کماد، اے وی منا پاݨی نال فل تھی ڳیا۔ ایں اتنا کونی پاݨی، منا اونچ زیادہ ہی پاݨی والا اے وی۔ اے کیوں اے سائیڈ منا اتے، اے سائیڈ ہے نا جیکا جھکا ہے منا سارا پاݨی، اے منا اے پرتے نکال تھی ڳیا منا۔ ݙیکھو اساں اپݨا فصل وی ݙیکھو یار، گاہ وغیرہ رادھی کھڑا سے ہرݨ دے واسطے۔ اللہ کرے بچل ہووے یار۔ میکوں نہیں لڳدی بچل ہووے۔ او شٹ یار، اے وی تباہ تھی ڳیا بابا سارا۔ کلوز کر ݙیکھاں، ݙیکھو فل لڳا پئے پاݨی دا۔ میکوں خطرہ لڳدا پئے، مطلب اسکول نہ ڈھے۔ ݙیکھو نا، اسکول دے سائیڈ کنوں پاݨی کھڑے۔ پہلے وی اسکول دا چھت وغیرہ ڳلیا پئے، ٹائلاں وغیرہ نکتے پئن۔ میکوں اسکول دا خطرہ ہے، مطلب ڈھے پوے متاں۔ یار، جیں دوست چینل کوں لائک سبسکرائب نہ کیتا، مہربانی کرو، لائک we کرو، سبسکرائب وی کرو۔ یار، کیوں اساں تساݙے واسطے ہمیشہ ویڈیو بݨیندے رہندوں یار، دوست اساݙے ویڈیو نہ ݙیکھن، تساں ولا لائک سبسکرائب نہیں کریندے، مہربانی کرو، لائک we کرو، سبسکرائب وی کرو۔ ہݨ تے بارش دا ٹھیک ہے، اللہ حافظ۔